والحكومة مثل ما قلنا فيها وعليها. إن شاء الله هذا هو. شكرا.